حقق شبيبة القبائل فوزا مثيرا ومهما على ضيفه فريق أتلتيك بارادو بنتيجة هدف دون رد وقعه اللاعب حمرون في الدقيقة 85 وسط فرحة كبيرة لأنصار الكناري في ملعب أول نوفمبر بتيزي وزو، لينقض أبناء جورج راقول على مركز الوصافة ب9 نقاط خلف الرائد وفاق سطيف صاحب ال10 نقاط. التغطية للزميل فاتح بوشعنان. Respectable. Ils ont très bien joué la première mi-temps. On a su comment les contrecarrer en deuxième mi-temps. Heureusement qu'on a marqué le but qui nous a libérés. Il faut qu'on travaille pour qu'on améliore beaucoup de choses et إن شاء الله on sera encore mieux à l'avenir. المباراة كنا نحضروا لها ça fait مليح، كمل الماتش اللي لعبنا في عين مليلة وين appliquينا les conseils اللي مدها l'entraîneur وكنا في المستوى، المباراة كانت في القمة. الحمد لله, on a réussi à laisser ici les trois points et j'espère qu'on va continuer sur notre lancée. كنا حابين نربحوا، المهم ما نولوش بخساره، mais الحظ ما كانش معنا.